سلام كبرات تخاتلتي داسنا اكسترا كابت مال جميرو ما كان زين عالم بتدغاغام زمص زين اندحرالو ابتنا مونغو ايروبان اسيان زركبا ارمينيان اذربيجانن كسافي وسب زدفه نفرتي ودي قنالو زلوا بعل وق تجميرو ختبلو تدفر حيال وتهدراو قچ تلعيلالو زبل كوينو كساب حجخا بمحبرسب عالم لعلا غالبو توهيبو ارستات بحيتي زركب ازي كساب حجي دحرتي اب كلتا شحن 16 زتخايده كلتا ميتو وتهدرا زموتلو وق زن كلتا هاجرات زخف كبهال زخل قچت غنا نتي 30 عامتات غير زلو متفنانتن هاجرات داغماي ناب حيال دمو وق خيتو ونيز سغازلا قند مغنيات نيزن هاجرات قچت كا اتيا مونغوتن كلتا هاجرات زركب ناغورنو كاراباك زبال ناصنوت زاوجه گنك از زخونت هاجر افلطو زيتهبو زوبو خوينو اتو زوباخ اكاب ارمينيا حيا زخونه دغف كم زلو يزغلص نحجي خا دحر بايتازي امونغو زن كلتا هاجرات زلو سلسته عقود غير زركب زي مسمعكم دما اذا حجي تفطيرو زلو كونتا زتسس تحستو كنري كنفتنينا قدمي غنا ابزا channel سبسكرايب لايك كومون نتدول بمطواق قدامو تخاتلتي معالتو تحستونا خدكونو بغبرن عدم قدما يوقع على مستزازمه اتي بروسيا زنبره نكسنته وسرعات بتشعز على الثورات اليو بروسيا تم راح تسورايم اب سلطان مصيوم دحر قرب عامتات كا مالت اب عامته 1922 روسيا تركبن 15 هاجرات بحبر حد حبرت بمسرات حبر السوفيت تبهال هاجر يناقيمن قربا بتزخونا ارمينيان اذربيجانون كابتن حبر السوفيت زقوما ريبابليكات هاجرات ينيران قال كابتن ابلات حبر السوفيت كا اب قانقا ويدما بهر زتمسرته ادخا خونا هاجر كوانت نبرن اوشت انغنا رئيس محدار زنبرن كالوت ناشتو بهرات يتقاللاني رنين اذا كاب قدم 30 عامات جميره نزن كلتا هاجرات تكراخر زلا ناغورنا كاراباك زتبهالت ببزحي بهر ارمن زنبرولا غزا دما برسم محدار اب تحتتا اكل حبر السوفيت زنبرت سوفيت سوشياليست ريبابليك اذربيجان كمتمحدر يتغيرو نلعل 7 عامات بكومينيستاو سرعه بوليتيكا زمرح زنبر حبر السوفيت اموداتا سمانياتات بوليتيكاون قطباون لوطتا ترايو كحمق مس جمره اتي فدرالاو منغست فريسو اتن هاجرات كلن نصنتن وجا اتن بعبلال بهرات زتمسرتا ريبابليكات ناي هاجر مسرت زغونه بايتون مللي ارمان حيزن سلازي صنحا دما حيزن اوبز صنحا اسماتين هاجراتن كوجا تراين اذا خمزيلن كلو حبر السوفيت جينا خيتباتاتن كلو نت فدريشن كابز قوم هاجرات نصنتن ناي مواجن ناي هاجراونت سمعيتاتن كسفن جمير نيريو اوشت اتن ريبابليكات صنحا ناشتو ببهراوي امارار حق كايدا صنحا زوباتات اوشت حبر السوفيت اب تحت عبلال بهر كمحادره مستندا غنفله زمص زنبره حدش ني هاجراونت سمعيت زي قادو سلا زنبره تقاوموتات كرئيا جميران اتن ابلات حبر السوفيت زنبره ارمينيان اذربيجانن ون كلتا غروابت كنسن بقامقا يخون بعلت كلتا زتفلاليا هاجراتين اوشت اذربيجان زصنحت اذا كساب حجي اكارا خريت كوينا زلا ناغورنا كاراباك استبهلت ببزحي قامقا ارمن ززاربو بهر زلوا غز ادما قدم حبر السوفيت مفراسو بشحنت 1988 ناب ارمينيا خصمبر ببايتو وسانه يحلفت اذربيجان سلازه تقاومت وتهدراو قچ تلاعيلو كاب كلتي وغنات بزح حزبي وهاسيا كورد ترايو اتو وق اندا تبارعن نزحالن دما كساب فرقتي ساعات يقصيلو بدحر الزخان ناغورنا كاراباك بارمينيا اندا تحجزت نسراويت اذربيجان كاب كبابي اب مسغاغ نصنته ياوجا كابدو باتا حليفاون مس ارمينيا زراخ بوتان كومدما زوبا مكلخلني حازيا نناغورنا كاراباك كسب حجي افلطو ذهبت هاجر زيلا خوينا ارمينياون كم هاجر ايتفلطانيا ابتو شعز نبره وقات دما كاب كلتي وغن استا 30 شح كبموتن كلو 1 مليون زاكل دما تمازابيلي زبال اب اذربيجان زنبرو عليت ارمن ناب خرباخن ارمينيان كاب خرباخن ارمينيان زنبرو عليت ازركا ناب اذربيجان بمهدم ابتو زوبا حيال ناي حزب مزنبالي تفطيرو زخونه افدق بحر زيبلا بودبات ترك خطقم زصنحت ارمينيا بسنكت مس اذربيجان زتفطر قچت حيال زخونه قطباو صغمات كغطما يترايو بروسيا زتخايده ناي 1994 شنغلنا مقراز تخصخا تزوبا زخونه عرق يمصن اذن كلتا هاجرات كا بسنكت زوبا ابز حلفو 26 عامتات لعلي 100 غزي مقراز تخصت حيسن ككاسسا ينصنيهن ابتناي وق دبنا زعسله خبابي تمالن لومن تراي زلو وتهدراو وطر
ቁፅርታት ግና ሓያል ዝኾነ ስግኣት ይፈጢሩ ዘሎ ኣብ ሃገር ኣዘርባይጃን ዝርከብ ህዝቢ ምስታ ጎረቤት ኣርሜንያ ዝኾነት ቱርኪ ብሃይማኖት ከምኡ ድማ ብባህሊ ተመሳሳልነት ከምኡ ኸ ጥቡቕ ዝኾነ ምትእስሳር ዘለዎ ብምዃኑ እዚ ናይ ሕጂ ውግእ ምስ ተጀመረ መንግስቲ ቱርኪ ኣብ ጎኒ ኣዘርባይጃን ጠጠው ከም ዝብል ይኣፍሊጡ ብነዳድን ጋዝን ሃብታም ዝኾነት ኣዘርባይጃን ከዓ ዝሓለፉ 20 ዓመታት ብዘበናዊ ኣፅዋር ክሳብ ኣስናና ክትዓጥቕ እያ ፀኒሓ ኣርሜንያ እውን ቆጠባዊ ፀገማታት ተፃዊራ ከምኡ ድማ ካብ ሩስያ ሓገዝ እንዳተገብረላ በቲ ካብ ግዜ ሕብረት ሶቪየት ዝፀንሐ ፋብሪካታታ ወተሃደራዊ ዓቕማት ተማዕብል ከም ዝነበረት እዩ ዝፍለጥ ፖለቲከኛታት ኣርሜንያ ውሕስነት ህላውነት እታ ገዝኣት ንምርግጋፅ ፖለቲከኛታት ኣዘርባይጃን ከዓ ነታ ገዝኣት ኣካሎም ንምግባር ወትሩ ጎስጓስ ክዝርግሑ ዝረኣዩ ኮይኖም ህዝብታት እዘን ሃገራት ከዓ እቲ ዞባ ከም ቀንዲ ሃገራዊ ኣጀንዳ ገይሮም እዮም ዝዛረብሉ ሰራዊት ኣርሜንያ ካብታ ገዝኣት ብዘይ ቅድመ ኩነት ወፂኡ እታ ገዝኣት ኣብ ትሕቲ ኣዘርባይጃን ከይኣተወት ተመዛበልቲ ዓሌት ኣዘር ናብ መበቀሎም ተመሊሶም ልዑላዊ ግዝኣት ኣዘርባይጃን ኣብቲ ዓለም ለኻዊ ዶባቱ ከይተመልሰ ማሕበረሰባት ኣርመንን ኣዘርን ብሰላም ኣብ ትሕቲ ልዑላውነት ኣዘርባይጃን ብሰላምን ሓድነትን ዝነብሩሉ ኩነታት ከይተጣጥሐ ነባሪ ፍትሕ ክመጽእ ከም ዘይክእል እያ ኣዘርባይጃን እትገልጽ ሰበስልጣን ኣርሜንያ ከዓ ብወገኖም ናጎርኖ ካራባክ ኣብ ትሕቲ ኣዘርባይጃን ከም እትቁረን ዝገበረ ጆሴፍ ስታሊን መራሒ ሕብረት ሶቪየት ዝነበረ ከም ዝኾነን ምስ ግዜ ዝተፈጥረ ሓድነት እምበር ባህርያዊ ግዝኣት ኣዘርባይጃን ስለ ዘይነበረት ነቲ ግዝኣት ናይ ኣዘርባይጃን ኣይኮነን ብምባልያ ነቲ ብኣዘርባይጃን ዝቐርብ ምጉት እትነጽግ ኩነታት ናጎርኖ ካራባክ ብዓለም ደረጃ ክርአ እንከሎ ድማ ኣብ ረብሓ ዝተመርኮሰ ሻራታት ክርቆሕ ይዝከኣል ግጭት ኣዘርባይጃንን ኣርሜንያን ኣብቲ ከባቢ ካብ ዘሎ ናይ ሸራ ስምዒታት ንላዕሊ ብደረጃ ዓለም ዘርእዮ ጽልዋታት ይዝደምቕ ኤውሮጳዊ ሕብረት ነቲ ከባቢ ደቡባዊ መሰጋገሪ ጋዝ ኢሉ ዝጽውዖ ናብ ኤውሮጳ ዝሓልፍ መትረባት ጋዝ ብኣዘርባይጃን ኣቢሉ ናብ ጆርጅያን ናብ ካልኦት ሃገራትን ስለ ዝኣቱ ብመንጽር ናይ ጸዓት ውሕስነት ቆጠባዊ ረብሓየን ነቲ ዞባ ዝጥመትኦ በዚ ኸኣ ሕብረት ኤውሮጳ ኣብቲ ከባቢ ኩናት ክፍጠር ፍጹም ዘይደለ ብምዃኑ ሕጂ ኣብ መንጎ ዘን ሃገራት ግጭት ኣብ ዝተለዓለሉ እዋን ሕብረት ኤውሮጳ ነተን ሃገራት እቲ ወተሃደራዊ ግጭት ኣቋሪፀን ናብ ናይ ዘተ ጣውላ ክመጻየን ፀዊዑ ኣዘርባይጃን ግና እቲ ግጭት ደስኪሉ ክተርፍ ኣይትደልን እያ ብወተሃደራዊ ፍታሕ ይኹን ሰላማዊ ዕርቂ ክልቲኡ ኣማራፂ ክትጥቀመሉ ከም እትኽእል እያ ትገልጽ ብዘይካቲ ብሽምግልና ሩስያ ብ1994 ዝተገብረ ፈተነ ብደረጃ ዓለም ነባሪ ሰላም ክህብ ዝኽእል ናይ ዕርቂ ሓሳብ ቀሪቡ ኣይፈለጥን እዩ ክልቲአን ሃገራት ከዓ ንስለ ሰላም ተባሂሉ ብዛዕባ እቲ ዞባ ገለ ሕድገታት ክገብራ ኣብ ዝሕተታሉ እዋን ወትሮ ኣሉታዊ መልሲ ብምሃብየን ነቲ ጻውዒት ዝነዝጋ ኣዘርባይጃን ልዑላዊ መሬታ ከም ዝተጋህሰ ብደረጃ ዓለም ክፍለጠላ ምስታ ናጽነት ኣውጃ ዘላ ግዝኣት ናጎርኖ ካራባክ ዝኾነ ርክባት ከይግበር ኣብ ልዕሊ ኣርሜንያ እውን ቆጠባዊ እገዳታት ከጸንዕ ጻውዒት ከተቕርብ እያ ጸኒሓ ኣርሜንያ ከዓ ናይ ዝዓጸፋ ንናጎርኖ ካራባክ እትሕግዝ ኮይና ሕድገት ክትገብር ኣብ ዝሕሰብ ዝኾነ ይኹን ዘተ ሸውሃት ከም ዘይብላ እያ ኣፍሊጣ ኣብዚ እዋን ከዓ ኣብቲ ዞባ ዳግማይ ግጥም ተላዒሉ ብምህላው ብደረጃ ዓለም ኣቓልቦ ስሒቡ ድሮ ብዙሓት ሃገራት መግለጺአን ከውፅኣ እንከለዋ ሓይልታት ኣርሜንያ ኣብቲ ግጭት ዝግበረሉ ዞባ ንኽልተ ሄሊኮፕተር ናይ ኣዘርባይጃን ከም ዝሃረሙ ክዛረቡ እንከለዉ እቶም ናይ ተዘከራኽር ዘሎ ርእሱ ከም ሃገር ዝፈልጣ ወተሃደራውያን ሓለፍቲ ድማ ነቲ ካብ ኣዘርባይጃን ዝመጽእ መጥቃዕቲ ብኣርሜንያ ተሓጊዞም መልሲ ሂቦምሉ ከም ዘለዉ ተገሊጹ ከም ውጽኢት ናይ ዝግጭት ከዓ መንግስቲ ኣርሜንያ ሙሉእ እቲ ሃገር ናይ ድንገት ኣዋጅ ክሕልፍ እንከሎ እቶም ኣብ ሓይልታት ዝርከቡ ወተሃደራት ጥራይ ዘይኮነ እቶም ኣብ ገዝኦም ኣብ ሲቪላዊ ናብራ ዘለዉ ወተሃደራዊ ድሕረ ባይታ ዘለዎም ዜጋታት እውን ናብ ሓይልታቶም ክኸዱ ይጸዊዑ ዝርከብ መንግስቲ ኣዘርባይጃን እውን ኣብ ገለ ክፋላት ናይ ድንገት ኣዋጅ ይሕልፍ እዩ ዘሎ በዚ ኸኣ እዚ ሕጂ ኣብ መንጎ ዘን ሃገራት ተፈጢሩ ዘሎ ግጭት ቀልጢፉ እንድሕር ዘይሃዲኡ ናብ ዝኸፍአ ረጽሚ ከየምርሕ እዩ ተሰጊኡ ዝርከብ ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም